سينا وطن آنجو لکھے آرا پرون دائے دائنو بچھاڑی آرک سورنا کائی آئے مجھتاگ مان چھوڑی دی آئی کون دا بلکہ عمران بھانی دنیا تو ٹوڑ جسا Yeah.
Shut him!
Okay, man.
سجل يا لشلال فالنا وسام
Ramayana
I'm
ساگ تیری ہے اوتے اوتے آئی بڑا گوار لگ رہے ہمیشہ کبور آئینے بجڑا باتنو جو پیار کے بجوار ہے رکھنا رکھنا آئی دلتا تاگتا آدمی لگ سر دونا آئینے اے تیرے لگلی امینو آئی مشاہ نسینے اے شانی مروچا آج دائی بند آئی نام نیسا نو تے کوئی نئی اٹی آئی گا دیا آئی دلک میں دلک آپ گے پورا نیا اے جین دوت رائی تاٹ تچھا میں دیار آئی دور مارا دیا اے رائی پر راسا ہوا چھاڑ دے مورا آئی دے آپ مقصود کئی بال سینا نکریے آواز موڑنا رکھیا گال سدار آئی تے آج دا پھوٹی آرم کا دونوں مل سینا سجان بھی آئی بھوجی واگ گیا نیو آئی سپھارل میری آئی تے اتنے اسی آدمی مدار تو دعا
Oh,